وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. مل کے پڑھیے، الصلاة والسلام عليك يا رسول الله۔ بلند آواز دے نال پڑھو چا، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين۔ بے مثل مثال نے کن فرمائی، کائنات دی تھئی تتمیم، ملی بھیک سݨہپ دی یوسف کوں، جݙاں حسن تھیا تقسیم۔ کیتی ہر شے یار دے لیکھے ہس، کیا جنت عرش عظیم اے، ایندے ظفر سبھے کن کمدے ہن، بھاویں پاک خلیل کلیم اے۔ کیونکہ بعض بندے دی ڳل مٹھی اتے لڳدی اے تقریر اچھی، مشہور مثال کوڑی شے دی ہوندی اے تاثیر اچھی۔ بعض بندے دل دے بھیڑے اتے ٻاہروں ہوندی تصویر اچھی۔ بلھے شاہ بندہ اوہی اچھا جیندی ہو جائے اخیر اچھی۔ بلھے شاہ بندہ اوہی اچھا جیندی ہو جائے اخیر اچھی۔ اے وݨ ہن میݙے مالک دے، تقسیم ہے اوندی جاری۔ کئی رہون وچ محل ماڑیاں، کئی ڳلیاں ݙیون ٻہاری۔ کئی دین دے علم توں دور رہے، کئی ہن قرآن دے قاری۔ جیں تے اکرم رب ہے فضل کیتا، انہاں ٻݙدی ٻیڑی تاری۔ اے رات قبرستان ونڄݨ والے واسطے رات ہے۔ اسے رات دے اندر قبرستان ڳئے کرو، کیونکہ قبرستان وچوں آواز آئی، اساں وی دور دے شاہ ہاسے، نہ کھری تے مٹی لڳدی ہئی، لا غرض تے بے پرواہ ہاسے۔ ساݙے دیرے ہن، دیرے داری ہئی، قوم دے سربراہ ہاسے۔ ساݙی قبر تے اکرم نیوے لنگھ آندے، اساں تہاݙے یار بھرا ہاسے۔ قبراں تے ݙیکھ فریدا کتنے پئن ککھ، اودھروں تاں ہݨ کسے نے نئیں آوݨا، ادھروں جاوݨے لکھ۔ ایویں پڑھ پڑھ عالم فاضل بݨیو، اتے نام رکھایو تے نام رکھایو حاجی۔ پھڑ تلوار بہادر بݨیو، اتے نام رکھایو قاضی۔ پر احمد دیناں کجھ نہ کھٹیو، جے محمد نہ ہویا راضی۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پر احمد دیناں کجھ نہ کھٹیو، جے محمد نہ ہویا راضی۔ انتہائی واجب الاحترام ذی قدر دوستو، بزرگو، بالخصوص سٹیج دی زینت، پیر طریقت، رہبر شریعت، مرشد کامل لجپال، پیر سید ابو